محمدور کثرت سان درود پر یمو تمہیدی کلماتو پت ضرورت آج یہ دور اندر یہ دور اندر سون سون شاہ خزان تو وسان اچھ ضرورت اچھ ایمان ول ان شاء اللہ اچھ مسلم اچھ مسلمان مگر ضرورت اس گھو دین اسلام مز مکمل در ونکس اس جماعت یت جماعت بنائی اس پان نم تو ماض رب تعین اس دین اتحاد و اتفاق رب چلان خیر تت مز رتن تت مز اور کوئی کرو نا یقین اس تفرق اس اختلاف اس تو تہ یت گا تہ پان ہمسائے ست گا تہ پنس رشتہ دار ست گا یہ اختلاف نبر نیرت روزان تہو وان شخص مولوی صاحب تعلق تاوان اکس چیز ست بس تعلق تاوان بیس چیز ست مگر یمس مولوی صاحب یہ جیت سہ بوزان یقین کس میں یہ کان شخص سمکھان اس مدین کے سرزمین اللہ تعالیٰ دینو یت سی جماعت مدینس مزہ لک عمرہ پت حج پت مکس مزہ لک حجس دوران عمرہ دوران میں تک سمکھان اس میں تک سمکھان اس قشر قشر دور پرزا زان چھ مے قشر ووم تک سرزمین پہ ٹھیک ہے کس عقیدہ چی ٹھیک کس معاملہ چی پان نہ زہن تاز ربن فرمو انما المؤمنون سری بھائی بھائی ان شاء اللہ تم جبل عہدس پہ گھن اس آسان بوسک ست تم مقبرۃ البقیع مز تشر پہ جنت البقیع وان اگر یہ ناو چھ تک چھ ناؤ بقیع الغرقت یل تم تور اچن اس آسان اس ست کبھی ہم نے کسی سے کچھ بھی نہیں پوچھا بس یت یوتن کر میں کوشش یمن گھ رہبری یمن گھ رہنمائی گھس حج کرنے گھو مگر رہنمائی رٹو صحیح عبادت کرو رہنمائی رٹو صحیح اس پڑا ونکس مغرب نماز یت عبادت تری شروع یت عبادت کامیابی تو کامرانی تل یل اس یم عبادت بروٹ عبادات متعلق زونمت آسا اگر نو تہ پائے آس مغربس پانچ رنک فرض سن نماز کت درست اگر نو تہ یہ پتہ خفتن ٹور رقص فرض اگر نو تہ یہ پتہ خفتن ٹور رقص ات کس طریق پڑنس دون رقصن پہ بہن اتحیاتس ٹور رقصوں پہ بہن اتحیاتس مے کر کر تشہد مے کر کر تبرک یل میں چیزن مز علم یت آس عبادت کر مگر صحیح رسم نا صحیح گھس زان کوشش کر اس میں جماعت ونکس نظر گا مجھے باسان دین علم برداری رہی ان شاء اللہ یہ روی میں یہ نظر گسان ترالس مز یہ روی میں یہ نظر گسان مجھے باسان کہ بس تہندی خطر کمزور دین علم دین ذمہ داری یہ تہوار یہ سان عزیزن پہ اخ شخص تہ مز اس پنس گرس سدار اخ فرد تہ مز اس پنس گرس سدار اور یہ دورس مزار ضرور یہ جمہوری